الحمد لله، الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: بينما نحن جلوس عند النبي صلى الله عليه وسلم إذ جاءه رجل فقال: يا رسول الله، هلكت. قال: ما أهلكك؟ قال: وقعت على امرأتي وأنا صائم، وفي رواية: أصبت أهلي في رمضان. فقال النبي صلى الله عليه وسلم: هل تجد رقبة تعتقها؟ قال: لا. قال: فهل تستطيع أن تصوم شهرين متتابعين؟ قال: لا. قال: فهل تجد إطعام 60 مسكينا؟ قال: لا. فمكث النبي صلى الله عليه وسلم، فبينما نحن على ذلك إذ أتي النبي بعرق فيه تمر. قال: أين السائل؟ قال: أنا. قال: خذ هذا فتصدق به. إلى آخر الحديث. منی واجہ برات و عزیزاں، عمدۃ الاحکام کتاب الصیام ءِ تقریباً مئے ہپتمی حدیث ایں، اور چونکہ رمضان نزدیک ایں، اور بلکہ منی ہیالا آخری مئے مجلس بہ بی، انشاءاللہ چیزے احکام بیان با رمضان ءِ روچگ ءِ بارہ ءَ۔ تو چیزے پیسرا بیان بیتگ، مسلمان سرا واجب ایں، ہم مردم سرا کہ روچگ فرض ایں، آ باید ایں کہ روچگ ءِ احکاماں بزاں۔ یکی سرا نماز فرض ایں، آ باید ایں نماز ءِ احکاماں، شرط و شروطاں، ارکاناں، چیزاں بزانت، تاکہ نماز ہما ڈولا ادا بکا، ہما ڈولا کہ اللہ رب العالمین ءَ گوشت۔ ہمے ڈولا روچگ، ہمے ڈولا حج، ہمے ڈولا زکات، یکی سرا فرض ایں، آ زکات ءِ حکماں بزاں۔ تو چیزے احکام گوستہ۔ مرچی اے حدیث ءِ تہا واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما یک رندے نشتگ اتیں نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا، یک مردمے یاتک، نام ظاہر نہ کو، شی یک مردمے یات، گوشتی: اللہ ءِ رسول، ما ہلاک بتاں، من تباہ بتاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ چیا تو تباہ ئے؟ چیا ہلاک ئے؟ چیا تباہ ئے؟ گوشتی کہ ما مرچی روچگ ءِ حالتا وتی جنین گوما ہم بستری کتا، وپت و واب کتا۔ چم واسطہ مرچی من تباہ ہاں۔ شما ہمشے کہ آئی زانت کہ روچگ ءِ دورانا جماع کنگ، وپت و واب جنین آدم گوما جائز نہیں۔ چم واسطہ گوشتی ما ہلاک بتاں، تباہ ہاں، گناہی کتا بلاہیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، تو غلام آزاد کت کنے، یعنی تئی کفارہ ہمشیں کہ تو غلام آزاد بکا۔ گوشتی کہ اللہ رسول، غلام آزاد کت نہ کناں، گنجائش نہیں۔ فرمائیتے کہ تو پدم پدا روچگ داشت کنے 2 ماہ؟ گوشتی اللہ رسول، اشی ہم گنجائش نہیں، داشت نہ کناں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ سیمی چیز 60 مسکین نان وارینت کنے۔ گوشتی کہ اللہ رسول، اشی ہم من کت نہ کناں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم کمکے نشت، چیزے وقت گوست، یک مردمے ءَ یک بلاہیں پاتے یا سپتے، ما گوشیں بلوچی ءَ نا آؤ۔ تو اللہ نبی ءَ جست کو، گوشی ہمے کہ جست کتا ہنی منا، اے کجیں؟ آ مرد آتک پدا اللہ نبی کرا، اللہ نبی فرمائنت کہ اشاں بزیر اور صدقہ بکن۔ اشاں بزیر تو صدقہ بکن غریبانی سرا، مسکینانی۔ پدا اے شخص ءَ قسم وا، گوشی اللہ ءِ رسول، منا قسم ایں کہ اے مدینہ ءِ اے دوئیں کوہانی درمیان ءَ چماں چہ غریب تر نی۔ یعنی درستاں غریب تر من وتاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کندگا لگے۔ واجہ فرمائیں، چلو اشاں بزیر تو وتی چکانش بدے۔ تو اے حدیث من برات و عزیزاں، مزنیں حدیث عظیمے۔ تو ایشی ءَ چہ بازیں علمایاں چہ مسئلہ، مسائل روچگ ءِ حالت ءَ بیان کتا۔ اولی چیز ہمیں معلوم بی حدیث ءَ کہ روچگ ءِ دوران ءَ جماع کنگ، وپت واب، ہم بستری کنگ، اے جائز نہیں، گناہ ایں۔ دومی اے معلوم بی کہ اگر یکی اگر وپت واب ببیت، گڑا کستیں آئی ءِ روچگ پرشی، آئی ءِ روچگ پرشیت۔ چہ بازیں مردم اے مسئلہ نزاناں و جست کناں۔ تو اشی ءَ چہ روچگ پرشی، بعضی ہمیں سمجھے ایوکا ورگا و آپا و ہمیں چیزا پرشی۔ تو ای چیزا چہ روچگ پرشی۔ اور دگہ ای حدیث چہ معلوم بی کہ روچگ پرشیت ہم اور روچگ پدا اشیا دگہ مزنیں زنڈے بلاہیں کفارہ ہے، ای سرا لازم ہے، بلاہیں کفارہ ای سرا لازم ہے۔ اولا ہمشی کہ توبہ بکن، استغفار بکن۔ دومی ہمشی کہ اے روچگ قضایا بکن۔ سیمی ہمشی کہ ای سرا کفارہ ہستے۔ کفارہ آ چیاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا۔ اول ہمشی کہ غلام آزاد بکن۔ چونکہ آ دورانا غلام ہے، مولد ہے، ای چیزے درو ای ہستاں۔ اور ای اسلام اچ پیسر بیتگاں۔ اسلام اتکا ای غلام ہے، گو ای سسٹم ہنگا خلاص کنگ ترغیب داتا۔ تو چمو استا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گیشتر بازیں کفارانی توکا ہمیں چیز گوشتا کہ غلام آزاد بکنے، چاہ کہ ای غلامی سسٹم خلاص بی بی۔ اور ای پیسرا چی بیتا، ای نہیں کہ اسلام آورتا، ای پیسرا چی بیتا عربانی توکا اور ای دگرانی توکا ہم۔ تو اللہ نبی فرمائند کہ غلام آزاد کن، ای اولی، ای کفارہ اولی چینے کہ غلام آزاد بکن۔ اگر گنجائش نے، گڑا کہ ہستیں آ پدم پدا 2 ماہ روچگ بداری، پدم پدا مسلسل 2 ماہ آئی روچگ دارگی۔ اور اگر اشی گنجائش نیستیں، سیمی چیز گڑا ہمشیں کہ آ 60 مسکینا نان بوارینی۔ ہر روچے بدلا مطلب شیں کہ دو مسکین با، 60 مسکینا نان بوارینی، ای آئی کفارہ ہیں۔ تو چدا چہ معلوم بی کہ ای بلاہیں جرمے وپت واب کنگ روچگی حالتا فرضیں اور رمضان ہے۔ اور اے روچگ ہم پد اور پدا بباں، الا ہما شخص کہ عذرے ہا، عذر مثلاً آ بیمار بی درمیانا، آئی داشت نکو روچگ، پرواہ نیست۔ وقتی کہ بیماری شفا داں اللہ، پدا روچگاں پدم پدا ہمے ڈولا بداری۔ و ہمے پیما یکے اگاں سفرا شتا، آئی واسطہ جائز ہیں، وقتی کہ رمضان روچگ جائز ہیں، گڑا اے ہم جائز ہیں۔ تو علماء گوشاں کہ اگر ہمے دورانا، 2 ماہ دورانا سفرا شو، اے روچگ داشت نہ کو، روچگ نہ داشتے، گڑا اشی پرواہ نیستے، پدا وتی 2 ماہ پورا بکاں۔ تو 2 ماہ مسلسل روچگ بداری۔ اگر اشی گنجائش نہیں، گڑا 60 مسکینہ نان بوارینی۔ گنجائش نہیں، مانا ہمشیں کہ آ داشت نہ کن، کمزور ہیں، بیمار ہیں، یا دگہ معذور ہیں شرعاً، تو آ پدا 60 مسکینہ نان بوارینی۔ اے حدیث چہ ہمیں معلوم ہے۔ پدا اے شخصا قسم وا، گوشی اللہ رسول، درستاں چہ حاجت مند تریں مردم منا۔ اللہ نبی اے صدقہ، اے نا درو ہمشی داتا تو خرچ بکن۔ تو اے صدقہ آئیا کہ اللہ نبی گو وتی چکان بدے، اے ہمیں کفارہ تا یا نہ؟ علماء گوشا کہ نہ، کفارہ نہ، بلکہ اے چونکہ آ غریب یا مسکین یا اے حالت بیان کو وتی اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما، آئی محتاجی وجہ اللہ نبی داتا کہ تو شاں صدقہ بکن، اے آئیے کفارہ نہ۔ اور چی حدیث چہ بعضی علماء استدلال گی، دلیل گی کہ اگر ای چیزانی سئینانی گنجائش نہیں، یکی ہمیں حالت ہے، سئینانی گنجائش نیست ہیں، گڑا آئی سرا اے کفارہ کپیت، یعنی کفارہ آئیا معاف بی۔ تو اے حدیث چہ اے چند مسائل معلوم اتاں۔ دیمے حدیث ءَ سفر ءِ بارہ ءَ حدیث ءَ کہ مسافر ءِ بارہ ءَ، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، حمزہ بن عمرو اسلمی رضی اللہ تعالی عنہ، ایشی گوشت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، أأصوم في السفر، مسافری دوران ما روچگ بداراں یا مداراں؟ اللہ نبی فرمائن کہ اگاں تو لوٹے بدار، اگاں لوٹے مدار۔ یعنی ترا اجازت ہیں، رخصت ہیں، دارے شر یا نہ دارے شر، یعنی تئی وتی سرا ہیں۔ اور بعض حدیثاں آورتگاں واجہ، تو دومی حدیث ابو درداء رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ اتیں رمضان مبارک ٹیمبا، اور سک گرمی ءَ، گرمی ءَ، موسم سک گرم ءَ، گڑا ما گرمی وجہ ہر یکے وتی دست سرا کتاں تاکہ گرمی مارا ملگی ساہگ ببیں۔ تو وما فينا صائم إلا رسول الله، مئے درمیان ءَ دگہ روچگ، کس روچگ نہ، الا نبی صلی اللہ علیہ وسلم روچگا و عبداللہ ابن رواحہ روچگا۔ تو ادا اے حدیث ءَ چے معلوم بی؟ گیشتر صحابہ دپچتا اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم روچگا۔ ہمے پیما دیم حدیث ءَ ادرو، اے حدیث آورتگن تے مختصر شاں بیان کنے۔ تو جابر ابن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمانی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم گو ما سفر اتیں، ما دی یک جاگے مردم درو یک جاگہ جمع آں، مچ اندرو۔ تو دگہ یک مردمے آ ساہگ کتا۔ اللہ نبی فرمائے، اے چیے؟ یعنی ادا مردم چیا چو مچاں؟ فرماتے، اللہ رسول، اے روچگ ایں اور روچگی حالتا بے ہوش ایں، یعنی ہلاس ایں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لیس من البر الصیام۔ نیکی، یعنی اے دورانا گڑا روچگ نیکی نہیں۔ اے وڑے حالتا روچگ نیکی نہیں۔ اور صحیح مسلم میں لفظ ہستے کہ علیکم برخص اللہ تعالی التی رخص لکم۔ اللہ تعالی ہما اجازت کہ شمارا داتا، شریعت آسانی کتا، ہما آسانیاں بزیرے اللہ۔ تو اے حدیث ہیں، ہمیں پیما دگہ بعض حدیثاں سفر بارہ آورتگنتی۔ تو مسافری بارہ حدیث اش کتا، چی حدیثاں چہ ہمیں معلوم بی کہ مسافر واسطہ اجازت ہیں کہ آ روچگ داری یا نداری۔ ہما مسافر کہ آ یعنی سفر تہا ہیں اور ہما کہ آئی سفر یعنی سفری، تو جمہور علماء کرا سفر ہمائی گوشاں کہ آ 80 کلومیٹر، تقریباً 80، 85، ہمیں اندازہ، یعنی ہمینچو کلومیٹر آ مسافر ہیں۔ یعنی اے انچو کلومیٹر اگاں یک مسافری آ شود دراد یا چدو گیشتر، گڑا آئی واسطہ اے اجازت ہیں کہ آ روچگ بی شر یا دپچ بی شر، اے اجازت ہیں، رخصت ہیں۔ بعضی مردم نزاناں مسافری ءَ تکلیفاں سک، خاص تر مئے ملکانی تہا، بلے روچگا نہ وراں، پرچہ کہ رمضان ءَ چون روچگا ما بریں۔ سمجھے نا؟ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اجازت رخصت داتا۔ نے آیا مسافر واسطہ افضل چی ہیں، بہتر چی ہیں کہ روچگ بداری یا کہ روچگ مداری؟ بعضی علماء گوشن کہ روچ افضل ہمشی کہ بہتریں روچگ بداری، اور بعضی علماء گوشن کہ نہ، اے ہمائی جند حالت سرائیں۔ اگاں آئی حالت تکلیف نہ ہے سفر توکا، خاصتاً مرچی کے دورا اے علاقہ توکا تکلیف نہ ہے سفر دورا، آئی واسطہ افضل و بہتر ہمشی، اجازت نہیں کہ بوارت روچگ مداری، بلے افضل و بہتر ہمشی کہ اے مردم روچگا وتیگا بداری، بہتر ہمشی۔ پرچی کہ اے ذمہ واری اے، اے فرض اے تئی سرا، تو چمو استا فرض ہمینچو زیادہ جلدی ادا کنے شرترے۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم حالت ہم ما گندگائیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سفر توکا روچگیں۔ تو مانا اشی کہ افضل و بہتر ہمشی کہ روچگ بہ بی، بلے آئی اجازت ہے۔ اور دگہ یک حالتی ہمشی کہ مسافری تہا تکلیف ہے، تکلیف ہے، گڑا ایشی واسطہ بہتر ہمشی کہ آ روچگ مداری۔ اور دگہ حالتی ہمشی کہ آ تکلیفی گوستا و ترا ضرر و نقصان آئی سرا آئے گائیں، روچگ وجہ آئی صحت سرا ضرر و نقصان آئے گائیں، گڑا ایشی واسطہ روچگ جائز نہیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہما شخص دی بے ہوش کپتگا، تو اللہ نبی فرمائیں کہ اے وڑا، گڑا اے روچگ نیکی نہیں، اے روچگ نیکی نہیں۔ اے حکمہ مسافر ہے۔ تو مسافر سرا اجازت ہیں، بلے رندہ پدا یہ قضائیہ بکن۔ اے نہیں کہ اوشی اجازت ہیں پدا وران ہیں خلاص نہ، بلکہ آئی سرا قضائی ہستے، ہمینچو روچ آ وارتے پدا یہ قضائیہ بکن تاکہ آدگہ دومی رمضانہ، تاکہ دومی رمضانہ چہ بعد آ تاخیر کنگ واسطہ جائز نہیں، ہر کس کے عذر ہستے۔ ہمیں پیما مریض بارہ ہوں حکم ہمیں ڈولا ہیں، یا کہ بیمار ہیں تو آئی حکم ہمشیں کہ آئی ہم اجازت داتا اسلام۔ چدا چہ معلومی برات و عزیزاں کہ دین اسلام آسان و ارزان ہے۔ دین اسلام مشقت و تکلیفی ہر جاگہ زیادہ کہتے ہیں، اودا اللہ تعالی آسانی کا۔ مسافر تو تکلیف زیادہ، مسافری تہا نماز کم کتگا، روچگ ہم اجازت داتا کہ نہ بے، ہمیں پیما تیمم کنگے۔ تو بعض احکام مسافر ہے کہ اللہ تعالی آسانی تو پرچی تکلیفی ہے ادا۔ ہمیں بھی بیمار ہیں، بیمار آئی ہم اجازت ہیں کہ آ روچگا بوارت، آئی اجازت ہیں، رخصت ہیں۔ نے اے کجا بیمار ہیں؟ ہما بیمار ہیں کہ یکی کم کی بیماری، کم کی سر دردگی، آئی ہچ، یعنی ضرر و ایذا یا مشقت و تکلیف نہ ہیں۔ تو اے وڑیں مریض کہ ہستیں، آئی واسطہ اجازت نہیں، بلکہ ہما مریض کہ آئی سرا مشقت و تکلیفی کہتے ہیں، گڑا آ روچگ مداری اجازت ہیں۔ تو اشی ہے مریضی بیماری حالت ہمیں ڈولا ہیں۔ یک بیماری ہما ہیں کہ آئی سرا ضرر و نقصان آئے گا، آ روچگ مداری واسطہ جائز نہیں۔ یک بیماری ہما ہیں کہ آئی ضرر نقصان نہیں، بلے تکلیف ہے سک، سک تکلیف ہیں، تو آئی واسطہ مستحب ہمشے کہ روچگ مداری۔ اور یک کہ ہمشے کہ آ زیادہ تکلیف نہ ہیں، بلے بیمار ہیں، تو بیماری حالت آئی واسطہ روچگ اجازت ہے۔ ہمیں پیما بیمار پدا باز قسمہ، یک ہما بیماری برات و عزیزہ کہ آ ہر وقت دائمہ گون ہیں۔ یک بیماری کہ آ دائمہ گون ہیں۔ انچیں بیماری کہ آ مثلاً آ ڈاکٹرانی مطابقا، ظاہری طور اسبابانی مطابقا لا علاج گوشا۔ اے بیماری ہر وقت گونے اور اش وجہ چہ روچگ ہم داشت نہ کن۔ تو اے وڑے مردم کہ ہستیں، اش سر روچگ نیستیں، آ فدیہ بدا۔ آ فدیہ بدا، ہر روچ بدلا یک کہ مسکینیا نان بوارینی، آ نصف صاع، یعنی کیلوے و نیم، کیلوے نیم تقریباً آئی اندازہ آ فدیہ بدا وتی روچگے۔ اے ہما بیماری کہ آئیا بیماری علاج، یعنی لا علاج ڈاکٹر گوشا۔ اور دومی ہما بیماری کہ آئیا علاج ہستے، بیمارے بلے آئی علاج ہستے۔ تو ایشیا حکم ہمشیں کہ اے پدا ہر وقت اللہ شفا دا وتی روچگاں بدلا بداری۔ نی اگر یا بیمارے و آئیا روچگ وارت وتی رمضانا، بلے پدا ہمے بیماری آئیا مستمر بی، شفا نبیت اور ہمے بیماری وفات بی، تو آیا اش سرا اے روچگ ہستا یا نیستا؟ اش سرا روچگ نیستا، اش سرا روچگ نیستا۔ اور نہ اش سرا قضائی ہا، نہ اشیا کفارہ ہا، اور نہ کہ آئیا پشتا دگہ روچگے بدارگ لوٹی۔ اے ہما مردمیں کہ آ بیمارے اور بیماری توکا شفا نہ بیت۔ رمضان آئیا چیزے روچ وا، رمضان بعد آ بیمارے، دی بیماری حالت ہمیں انتظار آئیں کہ اللہ شفا دا پدا روچگن داری۔ تو ہمیں بیماری حالت وفات بی۔ آئیا ٹائم نہ رسے، وہد و موقع نہ رسے، گڑا اے وڑیں مردما کہ استے آئیا قضائی ہم پر نہیں، چونکہ وفات بیتا قضائی، اور نہ کہ آئی وارثان سرا قضائی ہا، اور نہ آئی سرا دگہ کفارہ ہستے، پرچی کہ اے معذور ہے۔ دگہ یکے ہستے کہ آ بیمار بیتا اور وارتگے رمضانا، اور پدا رمضان بعد وش بی، بلے پدا بیماری اگے آئی درمیانا روچگ نداشتاں، وتی سستی کو روچگ نداشتاں، تو آ وفات بی۔ تو اشی سرا ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، یک شخص یاد اللہ رسول کرا، یک روایت است جنیں آدمے، یک مردینے کہ اللہ رسول منی مات وفات بیتا، تو آئی سرا روچگ ہستاں، آیا ما آئی قضائیہ بکناں مکناں؟ اللہ نبی فرمائیں، تئی مات اگر وامدار بیتے، مردمے وام پر بیتے، تو آئی قضا، یعنی وام داتا نہ داتا؟ گوشی داتا۔ گوشی اللہ تا، اے اللہ واما، روچگ اللہ واما، چم واسطہ تو آہانی قضائیہ بکن۔ تو چی حدیث بعضی علماء استدلال گی، اوشاں کہ اے قضائیہ چہ مراد رمضان ہوں قضائی استا اور ہما قضائی کہ آئی سرا قول کتا، مثلاً قول کتا، نذر کتا، دگہ کفارہ روچگے استے، تو اشانی قضائیہ آئی وارث بکننتے۔ اے آہانی واسطہ مستحب ہیں، ضروری نہیں۔ تو یعنی اے قضائی آئی سرا ہستا ہما مردم کہ ہستے آئی سرا روچگ رمضان ہستے فرضیں وارتگی اور پدا آئی ٹیم رستا روچگ نداشتا اور پدا وفات بیتا، تو آئی سرا اے قضائی ہستا۔ تو علماء گوشاں کہ آئی وارث پشتا آئی چکیں یا آئی پتیں، ماتیں ہستیں یا براتیں، تو آئی روچگ بداراں، آئی بدلہ روچگ بداراں، مستحب ہیں۔ و اگر روچگ نداشت، گڑا ہر مسکین، ہر روچگ بدلہ مسکینیا نان بوارینا۔ تو اے چیزیں احکام تا مسافر اور ہمیں پیما مریض ہے۔ دیما حدیث بی بی عائشہ ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ كان يكون علي الصوم من رمضان فما أستطيع أن أقضيه إلا في شعبان۔ کہ بی بی عائشہ گوشی کہ ما رمضان وارتا، رمضان دپچ بیتگا، ہما یہ یعنی عذر بنیادا، فما أستطيع أن أقضيه إلا في شعبان۔ گڑا اے درمیانا ما قضا کت نہ کتگاں تاں کہ شعبان رستا، گڑا ہما ٹیم ما آئی قضا کتگاں۔ تو چہ حدیث چہ علماء استدلال گرا گوشاں کہ قضائی یعنی ترا اجازت ہستے تاکہ بہتر و افضل ہمشے کہ ہمینچو جلدی بی تو قضائی بکنے، بلے اگر قضائی نہ کتاں تاں کہ شعبانہ، دومی شعبانہ، یعنی ہمے ماہ، یعنی دیم رمضان یکے اگر قضائی پہ لازم وتی قضائی ہمے ماہ بکنتے، وگرنہ چد آدیم گڑا علماء گوشاں کہ آ گناہگار بی، آ گناہگار بی۔ ہمے پیم برات و عزیزاں، یک مسئلہ ہے کہ رمضان چہ بعد شش روچگ دارگی ہیں شوال ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کسا اے روچگ داشتا، آئیا گویا کہ سال روچگ داشت، شش روچگ ہے۔ تو آیا اے ششیں روچگ اگاں یکے قضائی ہا، پیسرا قضائی ہا بکاں یا کہ اے روچگ بداری؟ تو بعضی علماء گوشن کہ آئی سرا قضائی ہستا، باید لازم ہے آ قضائی پیسرا بکاں، رندا روچگاں بداری۔ اور بعضی گوشاں کہ نہ، آئی اجازت ہیں، یعنی شش روچگاں داری و پدا قضائیہ کا۔ تو واللہ اعلم بہتر ہمیں مسئلہ معلوم بی کہ آئی اجازت ہستے نفل روچگا بداری۔ اگر رمضان ہے مثلاً قضائیہ داشت نہ کا، ہنچی حالت تائیں، بلے نفلی داشت کا۔ یک مردمے وتی لوگ توکا ہیں، نفل روچگا چونکہ شپا نیت نہ لوٹی، نفل روچگا شپا نیت نہ لوٹی، یکے اگاں روچا پاد ات، گوشتی مرچی شما روچگاں، ورگ نہ وارتگا ہچ، تو آئی نفلی روچگ بی، بلے یعنی قضا، یعنی فرض آ لازم کہ شپا نیت بکا۔ چمو است بعضی علماء گوشن کہ آئی نفلی روچگ بنت، شوالا بداری اور پدا وتی قضائیہ بکا۔ تو یہ چیزی مسائل تا۔ ہمیں پیما یک بیمارے آ جنین آدمانی خاصتاً کہ آ مثلاً لاپ پری ہیں یا کہ شیر میچینگ ہے، یہ مسئلہ واسطے ہما جنین آدم کہ لاپ آئی پر ہیں اور آئی سرا مشقت تکلیفی ہستے ہیں، آئی جسم سرا، ہمیں پیما ہما کہ شیر میچینگائیں اور آئی کمزوری گندگائیں، تو آئی ہم اجازت دین اسلام تہا کہ آ چو بیمار حکمائیں، آ بیمار حکمائیں، آ وتی رمضان روچگا شی بوارتے اور پدا اللہ تعالی کہ ہستیں آسانی کو پدا آئی روچگا قضائیہ بداری۔ تو بعضی علماء گوشن کہ اشتکا تفصیل بیان کنا۔ یک مسئلہ ہمیں ڈولائیں کہ اگر وتی جند سرا آئی ترس ہستیں تو آ قضائی کو بگا۔ اگر نہ جند سرا ترس نے، جند شر ہیں، بلے آ چک سرا ترسی کہ چک آئی نقصان بی یا کمزور بی، کجا یک نقصان یہ کہتے ہیں، گڑا آ قضائیہ ہوں بکا، فدیہ ہوں بدا۔ بلے قضائی آئی بس ہے۔ اگر احتیاط فدیہ دا شر ہیں، بلے فدیہ نہ دات آئی قضائی، یعنی آئی سرا قضائی و ہستے۔ یہ چیزی مسائل تا۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدا مارا شمارا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔